بلوچستان کا حلقہ پی بی 28 کیچ کے ترقیاتی کاموں میں تیزی۔ 1 کروڑ کی لاگت سے گورنمنٹ بوائز ہائی اسکول آسیہ آباد کی چار دیواری ٹھیکیدار پرواز حکیم نے ایک ماہ سے بھی کم عرصے میں مکمل کر لی ہے۔ علاقائی معتبرین، سماجی کارکنوں اور اسکول انتظامیہ نے حلقے کے ایم پی اے میر اصغر رند کا شکریہ ادا کرتے ہوئے کہنا تھا کہ میر صاحب نے علاقے کا دیرانہ مسئلہ حل کر لیا ہے اور امید رکھتے ہیں کہ آئندہ بھی عوامی مفاد کے کاموں کو ترجیح دیں گے۔ اہل علاقہ نے be N are building section کے ایکسین حامد علی اور پی ایچ انٹرپرائزز کے سی ای او پرواز حکیم کا بھی شکریہ ادا کیا، جنہوں نے مختصر مدت میں کام مکمل کروایا۔ مئے اسکول گورنمنٹ بوائز ہائی اسکول آسیا آباد ءِ من ہیڈ ماسٹر آں۔ مئے اسکول ءِ چار دیواری ءِ کار الحمدللہ وقت ءَ چہ پیسر مکمل بیتا۔ شریں، اللہ پاک ایکسین صاحب ءَ و سجیں کیشی و ایکسین حامد صاحب ءِ کوششاں گوں باز رندا ایس ڈی او صاحب اتکا، اسکول ءِ گراؤنڈ چارتا، کار چارتا و اے کار ہستے شر مکمل بیتا الحمدللہ۔ امید ہے کہ مرچی شما تو سرپد ہے کہ ما آسیا چار دیواری باؤنڈری توکا ایں۔ اے ہما ٹیم ءَ پی ایچ ڈی پی ءَ ما اصغر صاحب ءَ ریکویسٹ کتگا اور شاباش ایں مئے منسٹر ءَ کہ مارا اے چار دیواری داتگا۔ تو آؤکیں وھد ءَ ما انشاءاللہ اصغر صاحب ءَ امیددار ایں کہ مئے بازار ءِ واسطہ گیشتر ءَ چہ گیشتر کار کنت اور آؤکیں پی ایچ ڈی پی ءَ ما ہم اصغر سے پی ایچ ڈی پی ءَ ما نام داتگا، نامنیٹ کتگا۔ کارانی توقع چہ میر اصغر صاحب ءَ داریں، آئی باز باز محنت، لک محنت۔ اے گورنمنٹ بوائز ہائی اسکول آسیا آباد ءِ چار دیواری ءِ کار کہ منی فرما گون بوتا اور مئے کوشش بوتا کہ ما علاقہ ءِ ہرچ کارے کہ ہستیں، پروجیکٹ اسکیم ہستیں، ما ٹائملی ڈیلیور بکنیں ڈپارٹمنٹ ءَ۔ تو مختصر مدتی ءَ اے کار کہ ہستیں ما مکمل کتا مئے فرما، چیا کہ مئے بلیو ایں، مئے نعرہ ایں کہ کوالٹی مینٹین بہ بی و اسپیڈلی کار بہ بی۔ کنگ ءِ واسطہ خاص کر علاقہ ءِ سوشل ورکرانی، علاقہ ءِ ہیڈ ماسٹر ءِ، ایشانی بلائیں سپورٹ ءِ، محنتی سوشل ورکر ءِ، شیخ مصدق، آئی ءِ باز تعاون ٹی بہتر بہ بی، ناصر ءِ آسیا آباد ءِ شر سوشل ورکر ءِ، آئی ءَ کوشش کتا اے کار بہتر بہ بی و کوالٹی مینٹین بہ بی۔ ہیڈ ماسٹر ملا نذیر صاحب ءِ، آئی ءَ باز کوشش کتا کہ استیں کار توکا۔ تو علاقہ ءِ تعاون ءَ چہ مئے کنٹریبیوشن استیں، بلے مارا چہ گیشتر علاقہ ءِ مردماں ایشی سرا نگرانی کتا، نشتگاں کار چارتا، تو اے کار شر بوتا۔ تو ہر علاقہ ءِ مردم باید وتی کارانی نگرانی ءَ بکناں، مارا چہ کار بلو۔ چو کہ شما گندگانے کہ ما یک گراؤنڈے توکا اوشتاتگیں، تے گورنمنٹ بوائز آسیا آباد ہائی اسکول گراؤنڈ گونڈوانی لیب ءِ جاگہ انت۔ ای ما مرچی اتکیں ایشی کار چارتگ اور ٹھیکیدار ہم مرچی ما آورتگ گوں کہ ما وتی کار ءَ چاریں و ٹھیکیدار وتی کمنٹس ہم دییں۔ بلے منی ہیال ءَ کہ ما مرچی کہ وھدے اتکیں وتی کار ءِ چارگا، ایشی گراؤنڈ، ایشی کلرنگ، ایشی ہما میٹیریل کہ یوز بیتگ انت، ایشی گیٹ و ایشی کلرنگ وغیرہ باز زبردست ہے ماشاءاللہ۔ تازہ ترین خبروں اور تبصروں کے لیے وائس آف مکران یوٹیوب چینل، فیس بک پیج اور واٹس ایپ چینل کو فالو اور سبسکرائب کیجیے۔